ሰላም ክቡራት ተኸታተልቲ ራእይና፣ ያ ቪድዮ ምናልባት ፍልይ ዝበለት ክትኮን ናባኹም ክቐርባ ዘገደደኒ እቲ ኣብ መንጎ ኤርትራውያን ኣብዚ ግዜ እዚ በር ዘሎ ያ ዘሎ ግጭት ናይ ኣውራጃ ብኣውራጃ ኢሎም ዝንቀሳቀሱ ንንሕድቦ ዘይምስማ ብሃይማኖት ኢሎም ዝንቀሳቀሱ ንንሕዶም ዝገብሮ ዘለዎም ዘይምስማዕ ብከፊሉ ዘርኢ ዝኾነ እዩ። ምናልባት ንገሊኦም ስለምንታይ ዝመርእስካ ንዝብል ኣነ በዚት እዚ ካይዳ እዚ ብጣዕሚ ተሳስበኒ እዩ። መንእሰያት ኤርትራ ከምዚ ጫማልኦ ክትረ ነዚ ቪድዮ እዚ ኣብ ገጻት ፌስቡክ እዩ ሓደ ተስፋ ሰላም ዝበሃል ሸር ኣነ ከዓ ሞስ ዝበሃል ናይ ጴንጤ ሳይ ትገብር። ስለዚ ኣብኡ ኣብቲ ቲክቶክ ኣሎ እሰምዖም የከታተሉ ላክ ዋን ገለ ዝበሃሉ በዓል ስዒድ ትወከል ዑመር ኣድም ገለ ዝበሃሉ ሓቲ ኣዳምሶን ገለ ዝበሃሉ ድምና እዚኦም ሓደ ሃይማኖታውያን ሰበክ ኮይኖም ብፍላይ ምስ መንቲ ጴንጤ ኣብ ሓያር ረፅቢ ዝርከቡ እዮም። እቲ ከዓኒ እቲ ፖለቲከኛታት ኢና ባህልቲ ከዓኒ እቲ ሙስሊም ኤርትራዊ ተላዓል ዝብሉ እዮም ተወደብ ተኣከብ እናበሉ እቲ ሸመንተ ብሄር ተማዒልካ ዘለካ ኣይዋፃእካኒ ብሓደ ብሄር ኣርናፍ ቋንቋ ዓረብ ድማ ቋንቋ ሃገርካ ሓድነትካ ጠቕመካ እዩ ዝብል ምንቅስቃሳት ኣሎ። እንተኾነ ግን ኣብ መንጎ እዚኦም ሰበኽቲ ናይ ሃይማኖት ሃይማኖት ኣብ ምስቲ ክርስትያን ወገን ኣብ ረፅሚ ዝርከቡ ምስቲ ብፖለቲካ ዝንቀሳቀስ ዘሎ ኣማኒ ሙስሊምና ኣብኡ ነንሕዶም ዘይምስማዕ እዩ ዘሎ። ሕጂ ማለት የሰክፈካይ ሓደ እቲ ሃይማኖት ከንምትሕ ኣብዚ ዶንት ቴክ ሚ ናይቭ ሃይማኖት ካብ ፖለቲካ ናይ ማለት ኣይ ወይ ከዓ ፖለቲካ ኣብ ሃይማኖት ኣይኮነን ግን ብንፁር ክትፈልጦ እንተደኣ ክኢልካ ኣበናዩ ነቲ ህዝቢ ኣበናዩ ነቲ ህዝቢ ከይብድል ዝኽእል ኢልካ ህዝቢ ሃርሞኒ ዝጠቅም ነገራት ክትመርፅ ኣብ ኤርትራ ግን ኣብ ናይ ምስልምና ኣብዚ ግዜ እዚ ኣብ ገጻት ቲክቶክ ከምዚ ሓድሽ ነገር ከምዚ ፍሉይ ነገር ገይሮም እዮም ዝዛርቡ ዘለዉ ታሪክ ዘይፈልጥ ምናልባት ከደናግርዎ ይኽእል እንትኾነ ግን ታሪክ ኮብና ኣብ ኤርትራ ሓድሽ ነበረን ዘሎን እዩ ካት ውድባት ናይ ስልምና ለዋ ፖለቲካዊ እስልምና እዩ ሙስሊም ብራዘርሁድ ኣለው ካልኦት ምንቅስቃስ ብብዙሒ ጅሃዲስት ኣለው ብዙሕ ምንቅስቃስ ሎ እዩ ብብሄር ዓይነት መልክዕ ክዘቡ ብፌደራሊስት ዓይነት ክዘቡ ብሃገራዊ ዓይነት መልክዕ ክዘቡ ግን እቲ ኣጀንዳ ናይ እስልምና ኣብ ቦትኡ ዝኮነ እዩ። ካልእ እውን ንኤርትራ ብዓብኡ እውን ሰላም ክንገብራና ዝብል ውድብ እውን ኣሎ። ስለዚ ሓድሽ ከም ዘይኮነ እዚኦም ሰባት ኣብዚ ግዜ እዚ ፖለቲካዊ ና ዝንቀሳቀሱ ዘለዉ ወይ ነቲ እስላማዊ ርናፍ ዝብ ዘለዉ ብፍሉይ ኣብዚ ግዜ እዚ ብኣግኣዝያን ነቲ ናይ ኣግኣዝያን ወይ ናይ ትግራይ ትግርኝ ወይ ናይ ተጋሩ ዓይነት ግብሪ መልሲ ንምሃቢና ንቀሳቀስ ዘለና ክትል ከለካ ብጣዕሚ ምክንያቱ ብዝኾነ ነዚ ሕፅር ዝበለት እቲ ኣዮ ኣብኣ ክገድፈኩም እየ ነርእቶ ፎርጌት ራይት ካብኡ ሓሊፉ እውን ተደኣኒ ፈቲኹምሞ ፕሊስ ሸር ግበሮ ይኹም ሓደሽቲ ናይ ዚ ቻነል ራእና ፎርጌት ሰናይ ምክት ህደፍእንታይ ኢለ ግለፆ ወፂኢኻ ዘይ ትዘርብ ሞ ሙስሊም ንሃይማኖት ትቃል ከለካወፂኢኻ ዘይ ትቃለስ እንታይ ኢለካንሃይማኖት ሙስሊምነት ሓቢእካ ኣይዘርብን እዩ ከፊትከ ኣነ ሙሽ ብላቲካ ዘርብ ኣለኩ ከፊት ዘርብ እስኻ ንሃይማኖት እንዳ ተዛርብካ ብሃይማኖት እዳ ተቃጣዕካ ተሓቢእካ ትካጣዕ እዚ መብላዕ እዩ እዚ ከ እንታይ መስለካ እዚ ስራሕ ናይ ህግደፍ እዩ እዚ ስራሕ ናይ ህግደፍ እዩ ንሃይማኖትካ ተሓቢእካ ኣይትቃለሰሉን ኢኻ ተሓቢእካ ኣይትነግርን ኢኻ ዝጥዑኝ ነገር ንሃይማኖትካ ሃይማኖትና ሕቡእ ኣይብሉን ሃይማኖትና ግልፂ እዩ ግልፂ እዩ ኩሉ ነገር ግልፂ እዩ ንሕና ብሎቲካ ግብልግልዚ ንዛርብ ኣለና ግደፍ ሃይማኖት ሕጂ እንታይ ኣሎ መስለኩም በዓል እስኻ ህግደፍ እዩ ሓሳብኩም ወላ ሃይማኖት
ሃይማኖት ከባ ላይ እንደ አለ እንደ ከምዝ እንደ ሆይኑ ስኒ ማለት ወያና ሐሳቢ ዘለቀሰሃ አናት ንነግር ከለና ወያን እንታይ ብለካ መስለካ ወያን እንታይ ብለሃ አና ማ ዛር በለው አጂ እንታ ለካ በገጻይ ዛር በለው እስኻ በገጽ ከመጽኻ በሃይማኖት ከዛር ባይ ተለየ ሀብራ ሀምሳ ህደፍ ይሃብለከ ሐሳብከ ህደፍ ይሁን እንታይ ለ ግሎጾ ወጥ ይኸደይ ትዘርሞ ሙስሊ ናይማኖት ድቃለ ሰለ ሐሳብ ወጥ ይኸደይ ትቃለስ እንታይ ለካ ናይማኖት ናይማኖት ሙስሊምነት ሐቢኻ አይዘርብኒው ኸፊኸ አና ሙሽ ብላቲ ከዘርበለ ኸፊት ዘርብ እስኸ ናይማኖት እንዳ ተዘርብከ በሃይማኖት እንዳ ተቃጣከ ተሐቢኻ ተቃጣ እዚ መብላዩ እዚ ኸንታይ መስለከ እዚ ስራህና ይግደፊው እዚ ስራህና ይግደፊው ናይማኖትካ ተሐቢኻ አይትቃለሰሉን ይኸ ሐቢኻ አይትነግርኒ ኸጽዑኝ ነገር ናይማኖትካ ሃይማኖትና ሕቡ አይብሉን ሃይማኖትና ግልጽዩ ግልጽዩ ኩሉ ነገር ግልጽዩ ንሕና ብሎቲካ ግብልግልዝ ንዛርበለና ግደፍ ሃይማኖት ሕጂ እንታይ ለመስለኩም በዓል እስኻ ህግደፍ እዩ ሓሳብኩም ወላ ሃይማኖት ሃይማኖት ከባ ኣነ እንደ ከምዚ ንድሕር ኮይኑ ስኒ ናይ ወያነ ሓሳብ እዩ ዘለካ እስኻ ንነግር ከለና እንታይ ብለካ መስለካ ወያን እንታይ ብለካ ኣነ ማ ዛርበ ኣለኹ ሕጂ እንታይ ለካ ብገጻይ ዛርበ ኣለኹ እስኻ ብገጽ ከመጺኻ ብሃይማኖት ክዛርባ ይትብእግርኻ ወላ ምፃ እዩ እስኻ ህደብ እዩ ክብለካ ኣለኹ ተሓቢእኻ ከዓ ተባልኒ ሰብ እብለኩም ኣለኹ እዚኦም ብሃይማኖት ዛርቡ ተሓቢኦም ኩሎም ህደፍ እዮም ምስ ቤንታ ዝሰርሕ እዮም እብለካ ኣለኹ ኣነ ንሕና ኣቐዲ ሕጂ ሰይ ተወከል ቃላት እዩ ዘሎ ዝቃለ ዘለ ምንታይ ዳርሞ ኣለኹ መለኩም እቲ ሰብ ከየንቅሕ በቃ ተጋጊ ኢልኩም ድድሕሪ ትኸዱ ምንታይ ንምንታይ እቲ ምንእሰይ ከይነቅሕ ኢልኩም እዩ ሕጂ እንታይ ክብለካ መለካ እስኻ ህደፍ እዩ ኸዓ እቲ ሓሳብካ ህደፍ እዩ ኣድም ሓቂ ኣለካ ህደፍ ዝበሃል ሰብ ኣይኮነን ሓሳብ እዩ ማሻ ላ ሽክራ ይቀኒየልና መጀመርያ ነቲ ህግደፍ ዝበልከ ምክንያቱ ኣይኮና ስለዘይኮናትመለሰሉማ ሓንሳብ የቕሬታ ግብድሕር ኮይኑ ስኒ ሕጂ ኣነ ተረዲእካ ወላ ግርም ኢሉኒ ንገዛ ርእሰይሲ ብጣዕሚ ብጣዕሚ ደንፂኒ ካብቶም ከምኡ ክብሉ ዘይተፀብኹ ና ብዛዕባ ስልምናና ብዛዕባ ኩነታትና እናተዛረብና ህግደፍ ኢኻ ህግደፍ ክልካ ከሎ ልክዕ ከምዚ ተኣሽሞ ኮይኑ ስማዓካ እንታይ ዓይነት ሰባት ሓንሳባ ዝዛረበኒ ሞ ሓንሳብ እዚ ግልፂ ኮይኑ ክዛረበካ እዩ እስኻው ግልፂ ኮንካ ዝዛረበኒ ሙምኪን ፈቃደኛ ድሃ ብዛዕባ ምንታይ ብዛዕባ እቲ ዝሓለፈ ጉዳይ ብዛዕባ ኢና ዝዛረብ ዘለና እዚ ሕጂ ንዛረበሉ ዘለና እስኻ ኣነ ክሰምዖ ትደልየኒ ነገር እንተልያና ክሰምዓካ ክእል ተዛረብ እዎ ክሰምዓኒ መልስኻ ከትበኒ እዩ ናብ ሰሚዕካ ክትከይ ጥራሕ ዘይኮነ ስኒ ክትኸውን ክትሳተፍ ማለት እዩ እቲ ቀድያ ስኒ ከምዚ ሓዲ ንገብረሉ ተረዲእካ ስቕ ኢሉ ካብ ዝኸይድ ሓደ ነገር ንዑ ክዕፀው ኣለዎ ሓደ መለፋሲ ክዕፀው ክኽእል ኣለዎ ከምኡ ኢሉ ቅፅል ቅቡእ ግቡእ ስለዘይኮነ ትኽክል ስለዘይኮነ ሞስኻ ውልቃዊ ጉዳይ ኣለካ ድ ምሳይ ዓለይኩም ሰላም ላ ኣነ ወቃዊ ጉዳይ ኣነ ሎኒ ድንሳታ ይረኸይበላ ብላዓከስ ኣነ ንስኻ ክንዓፅዎ ተፋይድ ገለ ትብላ ኣለካ እሞ ኣነፐርናይ ጉዳይ ያ ኣነ ምሳኻ ሓንቲ ነገር የብለይ ኣነ እውን የብለይ ወላ ንስኻ ይብልታ አልሓምዱላ ኣበይነና ማፊ ሸይ ወላ ድሕሪ ሕጂ እውን ኣይክህሉውን እዩ ብላዓከስ ንድሕሪ ሕጂ ክጥንክርን ከብልን ከማ ንድልዮ ስለዚ እታ ሕጂ ኩሉ ግዜ ተዛርብ ዘላ እንታይ ኣ መስለካ እዛ ዝሓለፈት ግዜ ኣብ ናይ ረሱል ስለ ላ ስለም ተዛርብካዮ ጉዳይ ንሳ ሕዚ ተዛርብ ዘላ ማለት እዩ ሕጂ ኣነ እንታይ ንዓኻ ዝሓተካ ምስለካ ምናልባት ስዒድ ሓውና ኣብዚኣ ኣነ ከም ጌጋ ጌርካ ይብል ማለት እዩ ሓደ ምክንያቱ እታ ጉዳይ ሲ ኣነ ሕጂ ብምታይ ክነግረካ እየ ምስለካ መስኣለተ ዲን እያ እታ ጉዳይ ናይ ዲን ጉዳይ እዩ ሕጂ ናይ ዲን ጉዳይ እንድሕር ኮይኑ ንስኻ ምስቶም ሰብ ክትራኸብ ምስኦም ኮፊልካ ክትዘራርብ ግቡእ እዩ እታ ጉዳይ ንክትፈልጥ ማለት እዩ መንእኩም ሰብ ዲን ሕጂ ዑለማ መን እዮም እቶም ዑለማ ሕጂ መን ኣለና ንሕና እስከ ዑለማ እስካ ኣብ ቀረባ ክንረኽቦ ንኽእል ኣነ እንድሕር ሓቢርካ ንህበካ እንድሕር ሓቢርካ ንንዓይጠራጠር እተኮይና ኣዳም ሰብ ክጠራጠር እተኮይኑ ኣነ ቀሊል እዩ ንስኻ ዋላ ሓደ ንዓና መሲልካ ትኸይድ ለኸ የሁድ ትኾና ነይፈልጠካን እዩ ጀማዓ ኣሰላሙ ዓለይኩም ወራሕመትላ ታዓላ ሳዕላ ወበረካቱ ወቁፉ እዚያ ነገር እዚ ኣይተድልንያ እዚ ተደሊኹም ብውሽጢ ተረዳድቡ ትፈልጡ ኢኹም እንታይ ከም ዝገብሩ የ ጀማዓ ኣዳምሶን ኣኹና
الله يرضى عليك. والله ما عندي مشكله بدون الرداد صبو يا اني انا انا صار رداد يا صبو الرداد صبو الرداد على خير فادني الله الصراحه عليك ادمسون ادم كل هذا الجماعه اخوان المسلمين ارجاء دين الاسلام تماما توقفهم لازم بداخل نحن اي مشكله له بداخل اتكم ترادو اهدليني تمام صبو انا صار معك قبل دي صبرت حاسه بينكم انتوا زغلنا انتيبل تعذاب سنتيبل الفوطينا انت قبل لو حجي يكون قبل لو بده نغير الله سبحانه تنكو بارك الله فيك والله شوف كم ذكرك الله بارك الله فيك ثانك يو ايوه سلازي سهل يكون نغير رديكم نفتح دي من الناس كتاب وسنه ابا هدي لك رجي لك كل نغير تفتح لي الذي ابشر يا جماعه تاخلكم هكا دوابلو بوش بارك الله فيك تبرت عذاب تبرت عذاب من يا اخي اذا جرب قارطوا ابجا قارطوا انا اوريدي القارطوا اوكي ثانك يو فيري ماتش تعيد ان شاء الله تداولنا ان شاء الله نسمع نعلم بارك الله فيك انا اخوتي حجي ادمسون شغال تليفوني عليك مسنجر عليك كل نقر عليك دول لك نركا قدام بدول كان لي نركا اتسوك دول لك انا خطناتي مفتوحه كل بشيء ابشر ابشر دول لك سعيد من زراد عبد العزيز دور دينا بركان صبغ يتدارب يرك ود سعيد توكل سعيد كان انها ابا الجزائر صحاب يهود او اسران قال نعمه تسجدوا رديكا السلام عليكم يا شباب تدعي تسجد ولاك عادي سلام اذا اسلام اي مسكين حق تحيش لو واي بدين انت مسيحي يا قلت في وش تخزات والله ربي سامحنا بدينا بك ان شاء الله رجع علينا ادمسنا لكم زبون وسلست تعبوا انت مسلكم حجي انا كسر انا حق الحرام منين مبال يفوتني هذا نقر يلعن بقى سب كل بلو ما يقدرنا يكون كان كاف سب مسايح زدني هذا نقر ما جمرت تحدثك خالي ويا مو داتا كن بقى حاسب كامير كان حتى من قد توصل حجي في السوشيال ميديا لكل سب افكته تحجي تخدمي فا اتي اتي اسهم كثر الدواء انا زدني هذول كل الساعه كلاتنا نفسنا تبون ذلينا مسؤول كسب كتتهال على اختخالي خا قال اختتهال على اختخالي ابقد من ربكن كلنا نفس تبغي يذلي فانا تقاقيت تخويني وي انا ناتي ريت التقميط نعات مكديا نعات الرم ريتو خاطر حا تقمد ابزا فيسبوك لي بزيتو دي قلت ودي ابد حري يسبل باللو حنقول اللو لايك لي تخا ريتو سميعو زموس لي يوصل حجبتا مجمرتا تواصاكم مسيلكم انطلطلكم باذن حيسكم نزا غدا هو هو بيلكوا كالز تقبره نغير كاي وصوكم فرحكم كا حجي خدبدبوات فتن لهم حجي اي انت يخلوكم زدل مسلكم يا جماعه ازي مجمرتاي انا تو بي اونست لكم انا ازي مجمرتاي موداتو الله الله لا يوريكم ازي من اسي مسكناي وي ام بيبو بعلوخ من لسه زي كيل وي كا افلوتو سلازي بولو نتي بقى بزعبا دين يردى يزبلو سب سميعو روس دني نو خيجي زقلو من هذا تبدل ولا دس لزقنا معناته اذا ما لهت كن بقى سؤال كان بزعبا مزايو تصاوت ما لهت هايكون كان نتي حبره السب حالي خو زحزه نغرات الله او ترى تصاوت وانا بقى داماي مبرهي هيبه بزعبا زي ام زوم ابدين زي ساتفو حواتنا زلنا تقمسي وي زلنا فلليش انتاي له حفشاوت انا تيريتو ابي تبعني الله بقدامي ابدا ريكورد نيرا كتيك توك داونلود غير ابي تبعني الله او خسمعوا تقوليهم قال قالات اب ديتيل اللي خياتنا مالتي اب الله تكون تاريتو شباب اخ من لسه خدي بزعباو كتزهربوا تخليكم ناقع سباتكم افتا غزاكم كفيتكم بزعبا كل ساعه تزهربوا انا يملس لكمني
ده حري مصيخوم جن مساي كتتعارقوا ليكم كتباسوا تلافتينكم جن اتي كنا جميل مبراي تودا انا لا بحق قد لكم ده قال عالم مستخون مستون بينت ديسكاس كابتو جمرون نجي مخيازن تاي سلوزه هنا اجي مستخون ومساخوم متم ديسكاس زغبرون بخبره النبي رسول الله صلى الله عليه وسلم هي العلول اندا زنطو اليوم سقط بلوه ازيسي ناسكم قدلت سمعرخ نديح معه مخانا افتح حضره السبت فلطور طب ادم شمال سالكا قدامي نجر عندي النسخه بتبل على هارموني اي تردا ان النسخه مني وهم لك اقول له سلام هو تنصرحوا على الدعوات ان شاء الله حاول ثلاث اربع سبات من زبينته قالوا ترى انا ازكر مكا ادم جيكا حابر يتعلق معناتي ابزك داي زي قدامي نجر ازق جمر كله ابالتو بيت جميل تذكروا تونكا ابالتو قلت كاتاتل تونكا معناتي نحنا حانتي روم نيرات الله understanding Islam روم تبن زي حانتها نيرام سلكا ني هايمانو ترح تمهر فتسي مونا ني كال comparative كمان اينو بران هايمانو ترح تمهر ليرا او حجي بنتي متيوم كتعرفو جميرون بنتي متيوم تعرفو روسو كم زي عزو قبرو عدلو حجي معاتو لكي حمزا حجي زي قبرو عدلو شعو كومو قبرو نيرو معو على ديكاني حجي نحنا علي الجزائر زي انا حجي الجزائر زي ترى ديكا كومباراتيف زفولتو سبات نيرو وكم زي خونا لو زرون سي خمسة خونا لنا انت دا كم يجرنا نكالا خلو زي قداي زي مو نحكم وخينم دي نزار عرب مسؤوم يلنا مالتي حارق ابعطهم اي ريبوي عبزن هلقا مالتي فلزي نقدر كتكالا خلا لك ادم سألك انا خطر يمو يعني خلك على خلينا راح لا يدين يعني تحفيز قران نيروا قال نيروا جن وريرو منا ما ابتنا يبالتو غيزي حمش تورم سلس بزح رومات نيروا ولتم كريستيان بعالم لا اورثودوكس نيرو نبينو ناي بنتن بينو ناي بنت راح سدس قال نيرو مثل اي امحارني حويس كمالتي حجيتي ناي امحارني فلوت زخونه ناي بعلا وحيدر قال زكالا هو صار سلام يلو تسرحي كبعتهم زي مثل ما حاله كمان كوم حجيلو تزاربه مالتي تقدم راح يوم زنبره مسلمو نقوم الى زوطت رومي يعني رئيس زو بالبعل هزار بالله خلو من دحر مسلمو فلذي هجي اذا ما تقعت قبرو خلو ادم وا انت ما نحن نقبر لنا سعودينا خنبل فلذي لا قد ان مكل خال جميرنا معاتي مساعتهم زيت جميرنا سلام او زيت يعني ربط جيتي كساب اذا يبعل تصفاتين زمت ما يبعل تصفاتين مسمته قل قاعد زخوني تعشو متحويسو مالت انا بناتي وغن كم زي مصرعات زغوركو حضرتات زلني زي بفلاي ناي ويان زغورو انصار طير سلام تبعيلو زو تقرب نيرو نسو نسلام نصرف طرح نيرو نصرف طرح توسن نيرو نحنا ولا حنت بخبره نزاروبم نالك اي روبي عبدلو حجي مسانا خبطم زل برح دي فلذي ابتجيزتي تصرفي نبرنا ولا غلي نبرنا كم تحجي زلو ايكون درجه بتحجي زلو مالك فلذي صاح جتايت بلا الله ابتني ارتراوين الرسول صلى الله عليه وسلم مصراف بوم تجمر يكون مالبات علماوي عيتريان تخون ابني كريستيان عرب الله نويح عمتات زخدة مالتي فانا الحياة الله نبينو نرسو نخو بطرح تمدبت مالتي فانا الحياة بال الله ابني انجليزيان دي حرمتي اخا ويبسايتات الله معت ويبسايتات نرسو صلى الله عليه وسلم زتعرفو نسلمنا هو ان انا عالف في معلش انت حبيت تزرب تقرني على سلازي فلطو او وش تسي كوما عينت بحري على سلازي نبوري انتاي دمنتاي انا افتي جي قال له ريتها من خليفه كهونه غير انتاي هزبل ولا مساهم ديسكاس كو غبره خلو سي وانا هذا دكتور يخاطب له هذا من كان مرته له زي سنه سرعتها ويا كايده هيمانه من السار انا ده سايب لني كم ادم سنه سرعات غيره البروفيت محمد كله خلو دس لك رسول الله عليه وسلم كله دس لك ولا يؤمن له نتعلالون مقرتي هو ابزنا حبره تسب تقرنيا من السار جن هذا كبرت يلا تزي حزنه كانت كبرت اكو كبرت حليو زي ديسكاس زي قبر الكاسب اكو افتناتو دي خاطاتو افتنات كادي خاطاتو نتسمعون حادث مسات نجر قوي حجز وسد قوي يعني قوينا بغينا احنا زين كاتاتول انا حجي اي كاتاتولني ايش لازم خوني نسوم سي نجي خبر لكم نجر كيتو ابيدي خمس كيد ماني ما مر تزيتو لو خنتاي مساي ديسكاس زي قبرالو كيدوفت غوزو خفيت عنغل يبل اشاعات دي فيزو ولا خلت سبع فيزو
ባህሊ ኣነ ምክንያቱ ሪስፔክት ክህልዎ ኣለዎ ትምሳኹም ዝመፅእ እየ ዝብለካ ዘሎ ንሱም ሪስፔክት ክገብርሉ ኣነ ዶ ክዛረብ ሓቂ ዘረባ ግን ኤሪቦ ያሎ ዚሕዚ ካብቶም ሓደ ምሳና ዝነበሩ ነዊሕ ተረዳእኒ ኣድምሶንዳሓን ሓንሳብ ን ተሓቢቢ ስምዓኒ ኣድምሶን ንኣብነት ንበሎ ስዒድ ተወከል ኣብ ዲን ኣትዮ ክዛረብ ከም ሙስሊም ማንም ዘፍቅደሉን ዝኽልክሎን የለን ብሰራሓ ክነግረካ ማለት እዩ ኣብቲ ንሱ ዝሃቦ ጉጉይ እንተኮይኑ ግን ነታ ጌጋ ጥራይ ትነቕፋ እሞ ነታ ጌጋ ትነቕፋ ወይ ከዓ ኣሪምካ ንስኻ ተቐምጣ እምበር ደድሕሪ ስዒድ እናኸድካ ወይ ከዓ ኣብ ስዒድ ዘይተላዓለሉ ኣርእስ ስዒድ እናበልካ እናላዓልካ ንድሕሪ ትኸይድ ኣለካ እዚ ንባዕሉ ሓደ ሸር እዩ ሕጂ ንስኻ ከም ዲን ትፈልጥ ሰብ እስላም ኣሕዋትካ ክጋገዩ እንከለዉ ኣርመሎም በቲ ቕኑዕ መንገዲ ኮፋ ብሎ ኢኻ ዳሕራይ እንታይ ሰምዓካ ፀኒሐ ዓንተ ወይ ክራኸብ ኣይደለየን ወይ ከዓ ኣብ ዝገበርናዮ ርክብ ገዲፍና ከይዱ ክንትብል ሃዲሙ ከይዱ ያዕኒ እንታይ ካህድብ ማለት እዩ እንታይ እተይ ዘህድሞ ወላ ሓደ ንስኻ ክተህድሞ ይትኽእልቲ ሓደ ክህድሞ ይክእልን ወላ ተቃላት ንባዕሉ ዝኣዮ እንዳተዛረብና እንከለና ሲ ገዲፍና ኸይዱ ህዋሑር ንድሕረ ኣይዓጀቦን እቲ ናትኩም ኣባሃህላ እቲ ናትኩም ኣዘራርባ ገዲፉኩም ክኸይድ ይኽእል እዩ ሕጂ ርኢኻ እቲ ቀንዲ ማለት እዩ ሓንቲ መዓልቲ እንድሕር ኮይና ተዘሪባ ክንደይ መዓልቲ ትዝረበላ ኣላ ማለት እዩ ርኢኻ እዚኣቱ ቀናዓ የብሉን ኣርሙ ፀገም የብሉን ኣብቲ ቁርኣን ተመርኪስኩም ኣብቲ ዕልሚ ተመርኪስኩም ኖ ተጋጊኻ ኣለኻ ወይ ከዓ እቲ ሂቡኩም ዘሎ ሓበሬታ ከምኡ ይኮነን ኢልካ ተእርሞ እምበሪ ደድሕር እዩ እናኸጥካ ዓሰርተ ግዜ እንድሕር ተድዕል ኣለካ ኮንካ ታዲና ይኮነት እንተዛርበካ ዘላ ይቕየርሉ ካልእ ነገር ኸውን ኣሎ ማለት እዩ ምበመን ይኑ ገይሩ ጀሚ ተጋጋ ኣላ ኣነ እዳደሕጂ መበራብዓይ መዓልቲይሰምዓሉኩዛንገርኣድመሰን ኣነ ዋላ ሕጂ መሊሰልካ እንዲ ኣብቲ ፌስቡክ ምክንያቱ ንስኻ ዋላ ተቐላትካ ሓቂ ዝዓይሽ እሩም ኣይኮነን ሶሪ ምክንያቱ ክትነቕፎ ከለካ ከማ ስድነት ገለ መለ ኢልካ ካፅሒፍካ ኣብቲ ፌስቡክ ኣነ ስድ ትበል ኢለካ ትረዲካ ሕጂ እንታይ ኣሎ መሲልካ ካልእ ነርካ እንተኮይኑ ንሕና ንፈልጥ ርኢና ከም ስዕ ተወከልክን ጅግና የለን ኣብ ሓቂ መፅኻ ኣብዚ መድያ ንሰብ ሰብ ዝገበራ ነዛ ተሓቢኣ ኣብ ትሕቲ ኮይና ውይ እንታይ ክንገብርና ትብል ነበረት ኣጀኹም ዝበላ እዩ ሓው ዝኮና እዩ ኣጀኹም ኢሉ በርትዑ ዝተቓለሰይ ንጅግናኻ ትቐትል እንትኾንካ ንጅግናኻ ብንእሽተይ ናትኩም ናትኩም ከዓ ሲ ፍሉይ እኳ እዩ ሓይል ኣለኩም ልቃ ድሓናት ናይ ሃይማኖት ኣብኡ ተኸንበርኩኩም ኹም ተመርኪስኩም ኹም ንስዕድ ኣታገርኩም ውሕዳት ካ ይኮንኩም ንኳ ሽዑ ግዜ ንሕና ግን ተፀሊምና ይንሓሊፍና ንምንታይ መሲልካ ድሓ ናይ ስዕድ ጌጋ ኣብቲ ፖለቲካ ኣብቲ ሃይማኖት ኣትዩ ሃይማኖት ካ እኳ ሓደ ካብቲ ናይ ግድ እናቱ ይኳን ክኸውን ዝግብኦ ነገራት ነይሩ ግን በዓል ንስኻትኩም ተፃዊርኩም ክንተሓልፉ ዝግብኣኩም ነዳሊ ትህቡ ነልኩም ዋይ ከምዚ ይኸውን ኣነይ ድካ ዝለይ በር ህግደፈ እኳ ዝብለኩም እዞም ሊል ትብሉ ገለመለ ብወፃ ናይቶም መሻይክማ እንተዛሪኩም ኣይትፈልጡ በቶም ኣብ ኤርትራ ዘለዉ መንግስቲ ሕማቕ ኣለዎ ገለል ኢልኩም ከባና ኣይትፈልጡ ኢልኩም ትፈልጡ ድኹም ኣብዚ በዕሊ ሽክ ድርስ ኣይትብሉ ንኳኹም ናትኩም እኳ ፍሉይ ኣነ ሕጂ እንታይ ምሰካ ግበር ኣደም እስኹም ሶም ኣይትበለኒ ኣነ ንበይነይ ንዓይ ተዛረበኒ ኩልኩም ተምክሩብ ኖኖኖ ሕጂ ኩልኹም ኣይትበል ኣነ ሕጂ ግለሰብ እየ ተረዲእካኒ ንዓይ ኣነ ከምዚ ጌርካ ከምዚ ጌርካ በለ ንማንም ኣይውክልን እየ ኣነ ንኩሎም ኣይውክሎምን እየ ተረዲእካኒ ኣደም ኣ ክብልሰብካ ምክንያቱ ኣብዚ ክልቲኹም ጂሚን ኣደም ተዛረብኩም ኣሎ
بحثيرو نو بحثيرو نحنا حجنا بكال وتخوض الله بصماتكم أنا بددعري سعيد عيكوتكم ولا قلي أنا قضية قضية الإسلامية حنت نقر الله جيغان دحركوينا تسابلتي انتاي كبلي زقبو أمسكا جيغا محانا فليتو أو سوري جيغا أزياء أنا همدي أهم دي أهل تقاقي اندحري لو كله توديد فينيش كوينو مالتي جين ندحر داني نمتاي خمس سبلو نمتاي خمس سبلو دولو تبلو لهم إجميز أنا حجم ملسولكم إلى حانخا كمزن كمزن كبل كله تمليسكم بزعبوي تزارب أي تبولو ترى دي كاني مهنياتو العلوة سنوز اللهم نتو قداي أنا خاب قلت لكم سلس قبع أني إذا العلوة سنوز اللهم نتو قداي أنا حنصاب عدم نعوخ العلوة أنا فتيمة دريتي بالليل ترى دي كان نعوخ العلوة فزارة بولو أنا قديانا تيكون بالعكس أنا مسوسني بالتليفون تزاراري من أين أخذ محجي وأنا كابتم حالة زكاتة تروز مبري وزحبونه لي جيجا يجي روح أنت جيجا أتا جيجا هالي ولا حنت وتي يمكن قبل خيلي خير ما خيلي تاجيكا هم آخر تدلي أبي بابليك وتي ها زيا سوري أنا هم زيا هم زيا تاجي نورمال أنا قليت الزاري بيه مال إذا نقدر إذا سنة علماء قدامي كيت كم سوق تزارب very simple ينيرو مالتي أي قبرون أي بلون أنا ناتو قدامي أنا عايز من كتر نقل قبر مالتي حرا إتي حارز من كام خمزي قال كال زرباتات كلوه إلي مغنياته مستس أرفتات زخيد نجار على الزبالة مالتي نت حبرت سبموني تعرفه كم زيز قبل سنة حبرت سب كماني دونك أورو إيدو قلما تعطينو حبرت سب كتصرفون أي قباني صحا أدب أنا خابو مسرتي أنا تعشو مقيري مالكي حانت قداي الله تقول نتا قداي تزاري بسوقتينو نتا قداي ترح زارو تمالي سنة حبرت سب اللي حبرت دونك أورو تبلوهن كان زعيني تاتي حساس بازا حاسل جين أبزياسكي سعيد أدمسن أبزياسي نسخاب سنخا نغيس كاسي هناكو حالي فنين السخاق المسيخ بعالي سعيد توقك مرحونا يقولوا نيمو كوا خيلك حج خمان أبزوكوا خمسة أنا خميلك هناك نسخ إحنا حليفنا يا تردك أنت أعلم مسيلك نسخ حجسي أنت أعلم سعيد توقك لك مرحونا يقولوا نيمو كوا خيلك تايس لزخونك من عخان تزي من حكان عنا يمرح نيم رحكا ومن انت حجز تدل على لك انا خرج امكم ملي مرحبا ملي مرحبا ما يكون احنا كنا انت تسال انت جمك اصلا رئيسة هبنيرك أنا رئيسة هبنيرك صلاح بعد قضية تكبره أدم حاولنا قضية تكبره حجاء نصغى أنا رئيسة هبنيرك صحى رئيسة يبكى كل تينا تين قبل حجي مسكا أبت رئيسة زهرنا له نساها معلو ولا حتى تليفون كيرنا همان أدمس نحول أبزيا تايب للو مسيلك أبزين تايب للو صلاة الدين لما نزب للو نحنا صلاة الدين نافكرت الدين رب ترى يدفلت نحنا خلعينا عن الدين كازفته أنا يلن بحالي أبزيا حجي لنا العلنا أنا أدمساني بعد العلوة صحابي أبزي لا لا أدمساني صنع عبد صنع عبد كتر زلوا أبزي نسعيد أدمسان دامر العلوة أنا العلقو قريعه بعليه مرحنا كل نسعيد سلز بليم بر نعناسي ما راح تظن فترة لنا قال ما ليه ترى سكران ورجعوا حجي بعلم سوا عبد غالي تناقيف وامر عن حلي فيها شخصيا تقبر الله عن صح أنا انتهي لنسا أدم بلتي كنيات زلوا وحلي نقول لهم يعني أبزون بلتي كنيات زلوا وتريهم كلها كمزن كمزن إذا أبوا مين هنزار بني الله أي شخص كمزي وخمزي لك حجي مس أي تتحزن مستان سبجن على هند حاجة بيه أبو حافي شاوي سعند حاجة زين كريم حافي شاوي قاعد زار بني الله حافي شاوي يزار أدم عمر حسب أزاربنا شوية ما تسمي عيسى للزاربو دول لهم قاهم معارو أوريدكم هنا نو نسي عيسى لازم تبقى سيبك أوريد كاذا بعال خاخا بعال خاخا نحن لا يعني أدم
ادم صنحا وني شيب تقند النجار عنتو بيت صبو زربا جميل كان يركب تمجم متزاربو نوركم يل كار ايتو ناتكا هيبكا زونه صبري تو غبكا مسلالو مسلمه تناي فيديو كمان انا هذا سبت ليلي خفت ليلي خفت ليلي غايك خفت المسل كاير بلا تجنت اي ابسي كند زربا حجي خمسي تاغينا زربا جلس صبو نجار بزي بتاع نقاق مالك ادم سنتيل كان يركب تي كاب حساب كاد سمعكو زوم دلو وحجي سير كمرحلة خلا زولو سد قالو خويني سمع على جن سبات قالو مو زارارو بمالو جريل كان ليه كم سنة عكي حجي بزعبون قلق نقرنا مونتا يا حساب كاتي حسابنا يقولتي كاد لك أساسي حجي قولتي كاد زارب كاد ما جاد لا بزحدي زي بدين قلينا ريك جاء وقور بتي سخات حاسبودي ويت زارو مسبات بزعبون تزار لنا كاليت خا أدم عمر بتعم يخبرك أي جن شوية كبرت قالو خوانا عبدات أدم سون سبتعنا عبدات بخبرك دزاره بسدي حجن سعيد ولا عبد الحمد انا كنت بخبرك دزاره بهزب يسرح كل سر هو دزاره من جمر تبع على حاجه بس كيف تبع على عصا بس كيف تبع على عصا حبيبي عادي دزاره لا مسلي خف دريم فاتسي مسلي حبيبي سير ذا وقال حسكاي دزاره لو انا مسلي احنا بحافظ على دزاره احنا سبيت الحلو حافظ لنا سبيت الحلو نرسل احنا بعلو الحلو احنا يكون انا عندنا اوكي حاري حجي حيتير اللي هو مرسل يفكر اللي لمن اخا صراحه احترام تقبر له لمن اخا احترام زيته قبر له صراحه صفر علي حيتير يا زول نو نو انا حجي صراحه انا جمعت توكل بتعم زد قفونات ودقافه يعني اسكال لها بتي على دوني بوليتيكا دلو بتعم زد قفون حسب تقاقين يرو ده يس تقاقيكم رسول فتينون قال دي قاقا سبي اللي قال ايه دعمنا يعني اسكال لها اجيك نعاحي اسكال بيك انا نخلت يوم بقاس قال لها عبدو خون كلت يوم عبدو معلش عبدو تحابا برنا بليس عبدو معلش بيقاتات يفتصو من ديوم عبدو كمصو نايغس نايغس ايكونن بقى سرا معلش وانا غزاخه توصانا تغليخه بقى حن سايتلي عدل هبنا تعدل كاني كل زاربو لا انا كنا بزي زحونا تزاربا او خلوه خي ورركو ادمسن حونا كمرحونا زخول نغير يلون انتل كان ناسي نزي دم بفتح زلو من سايسي انتي تغبر لها خوني سمعني بقى تصفى يبلكم نمو تصفى بزي يبلو خا يتغيو يخا تبلنا زلا خوني سمعن ازغاني كافتي ناي سرعات حاده نغرات تحاسسبا الى امنمو كميتريوس تفضل كم لا لو حتى كان يرمسي لك قالو زفلطن سبات زاراربو لو غله سرحلو لو خيل كان مو او خال خبر حبنا نمي جس بزعبه تقل نغر زرارم قال اوكي انا اولا كما يو قلم تاع الزبل انا حجز عربو لي فانا انا ابي تعقيب قبر معناتي زاربوا اللي دليله مستخ زاربوا له زقائل يا زاربوا له عبت جبوها عبت جيزوها عبت برسل زقائل تقول دايما عليك هو تسل زقائل قال اقل نتي زبال كايو حاونا انا نهضكم ونتي حبرة تسوي فعنتي يولن زبل نقراتون على نتي بطاعت غير هبه يتزاري بولوم عليك بخمو ملكي عني رئيوم عليك سلزي كابز تبقيته نزع عينات ناتي وسانة إلى بدنا تحبر السبع يكون إنه أيو كلني الصحاب زاروا بعد من عخازه كلي مثلاً نزي أنا زر رأي نيت تزاربكو زر رأي نهاة تزاريبة مالتي أنا نصهان كاني تحارا بيرنا إلى كندوليا وزقبا يقول مالتي ده حرد أثر رخيمنا أنا عنتو إنتي لك كاني رك كبرات حوات بزارب كلكم أدب عجبكم كنت أسمع يقبر دين خلانا تمرتيو ثم بكم زعينة رسمي أتيوم دلون يبخ قبرو فاي قبر مهنياتو أنصار كريستيان كتك ألاس كتحبرت إخا وانا جين مالتها يكون مسلم سلسون كحد الناس لك بحبرتها لك مالتها كحبرك زخل يبونان وعلني أنا حو كبرعي Thank you.